yesterday. ألف. ألف في بداية الكلمة. In the beginning. ألف أرنب. أرنب rabbit. ألف أسد. أسد Lion. ألف في وسط الكلمة. In the middle. رأس. رأس Head. ألف في وسط الكلمة. In the middle. ثأر. ثأر Mouse. ألف في نهاية الكلمة. At the end. يقرأ. يقرأ He is reading. ألف في نهاية الكلمة. At the end. خطأ. خطأ Wrong. باء. باء في بداية الكلمة. In the beginning. باء بطة. بطة dog. باء. باء في بداية الكلمة. In the beginning. باء بقرة. بقرة Cow. باء. باء في وسط الكلمة. In the middle. قبعة. قبعة Hat. باء. باء في وسط الكلمة. In the middle. مكتبة. مكتبة Library. باء. باء في نهاية At الكلمة. the end. عنب. عنب Grapes. باء. باء في نهاية الكلمة. At the end. كتاب. كتاب Book. Please like and subscribe and share with all your friends. Thanks for watching.